من امروز به 30 سال پیش سفر نمودم. حقیقت این است که تو چی؟ فهما اما کشته شده است. چی؟ امک را کشتند. سوءقصد. همدردی میکنم. تشکر. در دوام 15 سال من هیچگاه چنین ضرورتی با تو صحبت کردن را نداشتم. امروز کسی آواز تو را شنیده است. من خیلی ناراحت شدم که آواز تو را نشنیدم که 15 سال باز انتظار بودم. این تو امروز چی را احساس کردی؟ چرا داد زدی؟ التماس به من بگوی. ما چند نفریم نرگس؟ تو نیستی. 30 سال باز پسرم نیست. دخترم زندگی مشکل دارد. ما چند نفریم؟ 1، 3 و یا 4 نفر. تا تو بر نگردی من تنهایم. الحال شما 3 نفر نیستید. مرا تنها نگذارید. آنچه که 2 کس می‌داند سیر نیست. ما چند نفریم؟ چند نفر آن چیز را می‌داند که من می‌دانم؟ چند نفر این را می‌داند؟ خدایا به من کمک برسان. تنها یک جایی هست که اسرار را فهمیدن ممکن است. امک احتمال وصیت نامه هم گذاشته باشد.
ҷаноби прокурор, аз боиси он ки ҷои кораш тарконда шуда буд, ними бештари маълумот дар бораи ӯ нест гардидааст. аммо биное ки ӯ мезист пайдо кардем. тибқи тахмини мо дар он бино метавонад ки маълумот оид ба марги ӯ бошад. барои ҳамин аз шумо иҷозат мепурсем ки ба хона ворид шавем. пеш аз кормандони амният шумо дароед. ман намехоҳам ки ақаллан як ашё ва ё далел ғайб занад, ҷаноби мудир. خوش آمده جناب. دیگر چیزی در تاریکی نماند. روشن کنید. خوب شده است جناب. تمام ترتیبات خراب کرده شده بود. 4 نفری که در اینجا حضور داشتند ترتیبات نو را ایجاد خواهند کرد. اگر هیچ کاری حاصل نشود پس دولتی نوی میسازیم و در آن جایهای خود را اشغال میکنیم. از ما چی خواهش دارد؟ پیش از همه